رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا تساں ویو تکی رہے ہو جناب کہ بیس آلی سائیڈ پر جتنا وی ایریا سی اس نے اندر جڑا نا او سریا لائی چھوڑیا ہوا ہے اور کیبلاں نے جڑے پائپ ہن نا او وی لگن لگے ہوئے نے۔ اور ادھر تکن لگے تساں منگلا ڈیم نا خوبصورت جا ویو۔ اور اج نے ولاگ اچ تساں کی جناب ڈے نائٹ اتھا جڑا کم ہویا ہوا ہے نا او دسنا اج نے ولاگ اچ، اور کس طرح اتھا جالا جڑا بننا ہے او سٹارٹ ہویا سی اور اس ویلے کم جڑا ہے او کیڑے سٹیپ اچ ہے، اے سارا کچھ جناب تساں کی تکنے سے لبسی اج نے ولاگ اچ۔ لہذا کمپلیٹ ولاگ جڑا جناب تساں واچ کرنا ہے، بہت زیادہ انفارمیشن ہے اس نے اچ، ڈے نی وی اور نائٹ نی وی۔ اے تساں ویو تکن لگے ہو کہ راتی جس لے اتھے فرسٹ سٹیپ وچ سریا لانا شروع کیتا ہوا ہے بیم نے اندر، اے سارا او پروسیس ہے۔ اگے جلی کے تساں کی جناب اس نی کمپلیٹ انفارمیشن وی دینی آ اور کس طرح سارا کم ہویا ہوا ہے، اے وی جناب تساں کی نالوں نال انشاءاللہ دساں۔ نشان نظر اچھنا پیا اتھا اوپر ٹاپ تک پانی آیا سی اور آہستہ آہستہ ہن اے پانی لہنا شروع ہوئی گیا وا۔ جو جو پانی اس سائیڈ اپروں کم ہوئی رہیا نا، اسے طرح اے اندر آلے حصیاں چ جڑا پانی آیا نا، جڑا آبادی نے اندر پانی ہے، اے سارا لہنا سٹارٹ ہوئی جاسی۔ اور اس سائیڈ اپر تساں کی ویو دسیا سی کہ اس برج کی کراس کری کے نا تاں پانی دوسری سائیڈ وی گیا ہوا ہے۔ سامنے جڑا شوکت سکیم نا ایریا ہے اور اس سائیڈ پر رٹھوعہ محمد علی ہے۔ جس لے تساں میرپور آلی سائیڈ اپروں ٹاپ اپر جانے ہو نا تے اے رستے چ پہلا جڑا نا چھوٹا برج اچھنا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 27 اکتوبر 2025 اور دن ہے سوار نا۔ اور اج جناب تساں کی دساں نائٹ ولاگ وی اور ڈے وی، بالکل جناب ڈے نائٹ ولاگ ہے۔ اور تساں کی پہلے جناب کچھ جھلکیاں دسنے آں کہ راتی جس لے سریا لانا سٹارٹ کیتا نا بیس پر، جڑی تساں شٹرنگ تکی سی، اس نا سارا ویو تکو۔ اور پھر جناب جلنے آں اساں اگین واپس جناب ٹاپ آلی سائیڈ پر اج دیہاڑی، اور تساں کی اج نا جناب سارا جڑا ویو ہے نا او وی دساں کہ سریا کتنا سادہ لائی چھوڑیا ہوا ہے۔ تے سارے تو پہلے تساں تکو راتاں نا ویو، تے پھر مڑی کے واپس اچھنے آں۔ جی جناب، تساں تکن لگے ہو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ، اور اج بہت بڑی ایک تبدیلی تساں کی نظر آئی رہی ہوسی، کیونکہ جڑا بڑا بیم ہے نا، اس نیاں جڑیاں سائیڈاں سن، جڑیاں دیواراں سن، انہاں نے اوپر تساں تکیا سی سریا لگا سی، لیکن اس ویلے تساں تکن لگے ہو کہ پورا جی بیم ہے نا، اس نے اوپر جڑا نا او جالے نا جڑا فرسٹ سٹیپ ہے، او لائی چھوڑیا نے۔ اور اجے کافی جگہ پر جڑا مزید سیٹنگ وی کرن لگے نے۔ میں سوچیا کہ تساں کی بعد وچ دساں، تے اے جڑا فرسٹ پروسیس ہے نا، اے تساں کی میں دسنے واسطے اسپیشلی اس لے نائٹ وچ آیا واں۔ اور انشاءاللہ تساں کی جڑا اس نا نیکسٹ سٹیپ ہے نا، او کل نے جڑا نا دیہاڑی جس لے کم کرسن، تے پھر او وی تساں کی اگے جلی کا دسنے آں۔ اور اے جڑا نا تساں تکن لگے ہو کہ بیس وچ جتنا وی ہے نا جالا، او سارا تقریباً اتھوں مکمل کر چھوڑیا ہوا ہے۔ اور اس تو بعد انشاءاللہ اے جڑا نا انہاں نے اوپر جڑیاں پائپ پیسن نا، جڑیاں کیبلاں جڑیاں جانیاں نے اگے، اس تو بعد انہاں نے اوپر پائپ پیسن، اور جس لے پائپ جڑا نا مکمل ہوئی جاسن، پھر انہاں نی سیٹنگ وغیرہ ہوسی، اور انہاں نا جڑا نا اسپیشل رنگ وغیرہ لگسن، اور جس لے انہاں کی فکس کر چھوڑسن، اور اس تو اوپر پھر جڑا نا نیکسٹ سٹیپ جڑا جالے نا او بنسی۔ کیونکہ تساں کی پتہ کہ جس طرح بیس وچ تساں جالا تکنے سو نا، جس طرح آخری پلر نے بیس وچ بنتا سی جالا، کتنا ہائٹ ہوئی سی، سیم اوہے ورک جڑا ہوئے نا اس جگہ پر ہوسی۔ لیکن اے تساں کی میں سٹارٹنگ پروسیس دسی رہیا واں، اس لے اسپیشل نائٹ ولاگ وچ تساں تکن لگے ہو کہ کوئی وی ایریا جڑا نا انہاں چھوڑیا کونی جتھے انہاں جڑا نا سریا نہ لایا ہوئے۔ اے سریا جڑا نا بیس آلی سائیڈ پر سارا مکمل کر چھوڑیا ہوئے۔ اور ہن انشاءاللہ کل دیہاڑی انشاءاللہ اساں اور پھر سیکنڈ ٹائم تکساں کہ اتھے نیکسٹ سٹیپ کیا ہونا ہے۔ اے فی الحال تساں تکن لگے ہو کہ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ جڑا بڑا بیم سی 40 میٹر نا، اس نا جڑا کنکریٹ پروسیس ہوسی اور اے پورا ایریا جڑا مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ اور اے اس نا فرسٹ سٹیپ جڑا ہے، اے تساں کی دسن لگے ہاں میں کہ اس نے اپر مکمل جڑا نا سریے نا جالا پئی گیا ہوا ہے۔ اور اس تو بعد انشاءاللہ اگے کیا ہوسی، او تساں کی جڑا نا کل دیہاڑی دساں روشنی چ۔ اے جڑا نا اس لے بڑا سپیشل ویو سی، تے میں سوچیا کہ کیاں نہ جناب تساں نال اے وی شیئر کیتا جائے، کیونکہ ماڑی کوشش ہونی ہے کہ جیڑی وی اپڈیٹ ہوئے او تساں کی لازمی دساں، چاہے او راتیں کسا پہر ہونی ہے یا دیہاڑی ہونی ہے۔ تے تساں نا بہت بہت شکریہ کہ تساں ماڑی اس ایفرٹ کی جیڑا نا بہت زیادہ اپریشیٹ کرنے ہو اور بڑے پیارے پیارے کمنٹ اچھنے تساں نے۔ تے تساں سارے نا اگین میں شکریہ ادا کرنا واں۔ اے سارا سپیشل ویو تساں تکن لگے اور ٹھوآ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ اتلے پلیٹ سی نا، اتلے ٹائٹ کر چھوڑ، کیوں جو اے نال دے نال۔ بہوں کلوز کری کے سریا لایا ہوا ہے، کیونکہ تساں کی پتہ ہے نا کہ سریے نا جڑا کم ہے نا، او بہوں زیادہ اس نے اندر سریا یوز ہوئی رہیا ہوا ہے۔ ڈے 1 تو لے کے اج تک تساں تکن لگے ہو کہ اس نے وچ سریے نی جڑی ہے نا بالکل کوئی کمی نہیں چھوڑی۔ اور اے جسلے فائنل ہوئی جاسی، اس لے راتی فرسٹ سٹیپ مکائی چھوڑیا ہوا ہے، اور کل دیہاڑی جڑا نا اتھے پائپ پیسن، اور جسلے او پائپ وغیرہ نی ساری سیٹنگ ہوئی جاسی، انہاں پائپاں کی جوڑسن، پھر انہاں نے اندر کیبلاں پاسن، اور پھر اس تو اپر جڑا نا نیکسٹ سٹیپ ہے جڑا، او اس نے جالے نا، او انشاءاللہ تساں کی دساں کل دیہاڑی نے ولاگ وچ۔ جی جناب، اے سی سارا راتاں نا ویو، اور تساں تکیا کہ کتنا زیادہ سریا جڑا لائی چھوڑیا، بلکہ ساری بیس جڑی ہے نا، او انہاں کور کیتی ہے راتیں۔ اور اچھا، ہن جلنے آں تساں کی لئی کے اگین ٹاپ سائیڈ پر، اور تساں کی دسنے آں کہ سریے نا جڑا کم جڑا ہے، او کتھا تکر پہنچا ہوا ہے اج دیہاڑی۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، میں کہیا اندر جانے تو پہلے تساں کی سائیڈ پر ویو کرائی چھوڑاں نا، کیاں کہ اس جگہ پر بہت زیادہ پانی سی اور ادھروں تساں کی اے سارا نشان نظر اچھنا پیا تھا، اوپر ٹاپ تک پانی آیا سی اور آہستہ آہستہ ہن اے پانی لہنا شروع ہوئی گیا ہوا ہے۔ جو جو پانی اس سائیڈ پر کم ہوئی رہیا نا، اسے طرح اے اندر آلے حصیاں چ جڑا پانی آیا نا، جڑا آبادی نے اندر پانی ہے، اے سارا لہنا سٹارٹ ہوئی جاسی۔ اور اس سائیڈ اپر تساں کی ویو دسیا سی کہ اس برج کی کراس کری کے نا، تاں پانی دوسری سائیڈ وی گیا ہوا ہے۔ سامنے جڑا شوکت سکیم نا ایریا ہوا ہے اور اس سائیڈ پر رٹھوا محمد علی ہے۔ جس لے تساں میرپور آلی سائیڈ اپروں ٹاپ اپر جانے ہو نا، تے اے رستے چ پہلا جڑا نا چھوٹا برج اچھنا وا۔ اسے طرح اگے رستے چ اک چھوٹا برج ہور ہے، اس کی وی کراس کری کے تے پھر اساں جانے آں رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ پانی جڑا وا او بدستور لہن لگیا وا ہے اور کل سی جڑا او اک سپل وے نا جڑا گیٹ ہے نا، او وی کھولیا وا ہے اور اتھوں 5000 کیوسک پانی جڑا نا سپل وے نے گیٹ چوں جڑا وا ہے او ایگزٹ کری رہے نے اور باقی پانی جڑا وا ہے نا تقریباً 40,000 کیوسک پانی جڑا وا ہے او بجلی بنائی کے تے بنگ ہیڈ نے مقام اپروں ایگزٹ کری رہے نے۔ انشاءاللہ اچھنے آلے دیہاڑیاں تساں کی منگلا جڑا سپل وے ہے، اس نا ویو وی کراساں، جڑا گیٹ انہاں کھولیا ہوا ہے اور بنگ ہیڈ اپر وی جلساں انشاءاللہ، اور ادھروں وی تساں تکاساں کہ کتنا زیادہ پانی جڑا ہوا ہے اس سائیڈ اپروں ایگزٹ ہوئی رہیا ہوا ہے۔ اے سی جناب اج نی تازہ ترین منگلا ڈیم نی اپڈیٹ۔ تے اچھو ہن جلنے آں میرپور سائیڈ نی ٹاپ اپر اور تساں کی جناب اج نا دسنے آں کہ سٹیل نا ورک جڑا ہوا ہے او کتھا تکر پہنچیا ہوا ہے اج۔ جی جناب، ویلکم آخنا تساں کی اگین، اور جلنے آں ہن ٹاپ آلی سائیڈ اپر جڑا بڑا بیم ہے، اس کی تساں کی دسنے آں کہ اس نے پر کیا تبدیلی آئی ہے۔ سب رستے تکن لگے ہو کہ پائپ جڑے نا او اتھا پہنچی آئے نے، اور اگا جلی کا تکنے آں کہ راتی جڑا سٹیپ اساں چھوڑی کے گئے ساں، تے اج تقریباً ادھی تو زیادہ دیہاڑ گزری گئی ہے، اور تکنے آں کہ کم جڑا ہے نا، او کتھا تکر پہنچیا ہوا ہے، اور اس سائیڈ پر اج نی دیہاڑی جناب کیا کم کیتا ہوا ہے نا۔ جس طرح کہ تساں کی راتی دسیا سی کہ جڑا سریے نا جالا نا جڑا، او سارے جڑا بیم ہے نا بڑا، اس نے پورے پر لائی چھوڑیا ہوا ہے۔ اور اتھوں تساں تکن لگے ہو جناب کہ پائپ نی جڑی فٹنگ ہے نا، او ہون لگی ہوئی ہے۔ اور جس طرح ادھروں بیم نا جڑا اگلا سٹیپ بنایا سی نا، تے اس نے وچ تساں کی دسیا سی کہ بے شمار جڑے پائپ نا او کڈے سن، اور اے جڑا نا پائپ ایک گینتری نے نال جاسن اور انہاں نے اندر کیبلاں وی پیسن، اور تکن لگے اساں کہ مڈل وچ جڑا نا پائپ جوڑنے نا جڑا سلسلہ ہے، او جناب کنٹینیو ہوئی گیا سی۔ او لکھے نے اتے شادی رکھے پے نے، دسے پے نے۔ پائپ جڑی تے لکھے نے میں مزید ہور وی دس دینا۔ تکو ہاں ویو۔ السلام علیکم۔ اس ویلے وی جناب بندے اتھا موجود ہن اور پائپ جیہڑے نا او فکس کرن لگے ہوئے ہن۔ کچھ پائپ ہن جیہڑے او سائیڈاں پر جیہڑے لکڑ نے جیہڑی شٹرنگ بنتی سی نا، جو تساں کی دسیا سی، جس نی انہاں نی سٹیپاں نے اندر فٹنگ ہوئی سی، ٹھیک ہے، جیہڑیاں دیواراں نے دوواں سائیڈاں پر، اس نے اندر وی پائپ پین لگے ہوئے ہن۔ اور جیہڑا مڈل والا جیہڑا حصہ نا، جیہڑا بالکل سٹریٹ فرش جاسی، اس نے اندر وی جیہڑا نا او پائپ پین لگے ہوئے ہن اور انہاں نے اندر کیبلاں پیسن اور اے تکن لگے ہوسو کہ بالکل اینڈ پر پائپ لئی گئے۔ اور اسے طرح ہر سٹیپ نے نال نال اے جیہڑے پائپ ہن نا، جیہڑے تساں کی نظر آئی رہے ہن، اے اگے اگے چلنے جاسن اور اسے طرح پھر جائی کے جتھوں دوئے گینتریاں جڑسن نا آپس وچ، اتھے تک جناب اے پائپ جاسن اور اتھوں پھر اینڈ وچ پھر انہاں نیاں جیہڑیاں کیبلاں ہن، انہاں کی سٹریس کرسن تاکہ بڑا بیم جیہڑا او اپنی جگہ پر فکس ہوئی جاوے۔ بڑا خوبصورت جا ویو۔ اور راتیں نا ولاگ تساں کی میں دسیا سی کہ جیہڑا فرسٹ سٹیپ ہے، اس نا سریا لایا سی۔ اور میں تساں کی اسے ولاگ نے اندر اج دوسرے دن نی جیہڑی اتھا نی جتنی وی ایکٹیویٹی ہے، او تساں کی میں دسن لگیا واں کہ اج دوسرے دن تکو تساں کہ اس جیہڑا جالا لایا سی، اس نے اوپر پائپ ہن جیہڑے او فکس کری چھوڑے ہن۔ اور کافی زیادہ پائپ ہن اجے جیہڑے نے او لگن وی لگے ہوئے ہن اور بالکل اینڈ اپروں جائی کے تے انہاں کی جناب کنیکٹ کرسن۔ اور پھر جس لے اے سارا کنکریٹ پروسیس ہوئی جاسی تے پھر مڑی کے انہاں کی تھرو آؤٹ اگے لئی کے جاسن ہوا وچ وی۔ ہر پائپ نی ایک مخصوص لینتھ ہے، اور جس لے او پائپ نا حصہ ختم ہوئی جانا تو پھر اس نے اگے جیہڑا دوسرا حصہ نا، اسی اگے کنیکٹ کرنے۔ اور ایسا سامنے تکن لگے ہو کہ انہاں کی جیہڑیاں ٹیپاں ماریاں نا، اے انہاں نے پائپاں نے جیہڑے اگلے پیس ہونے نا، او انہاں کی انہاں نے نال جوڑنے۔ اور کچھ پائپ ہن جیہڑے تساں کی اندرلے حصے وچ نظر اچھنے ہوسن، اور اے پائپ جیہڑے نا اسے جگہ پر ایسن، اور انہاں نے اوپر جیہڑا نا ایک سپیشل انداز وچ جیہڑا نا انہاں نے رنگ وغیرہ لگسن، اور اس تو اوپر پھر جیہڑا نا سریے نا جیہڑا جالا ہوئے، او اگلے سٹیپ وچ انشاءاللہ لگسی۔ اے سامنے تساں تکن لگے ہو کہ رنگاں نے اندر جیہڑا نا اے پائپ فکس کرن لگے ہن۔ اسے طرح اے جتنے پائپ تساں کی باہر نظر اچھنے نا پے، اے سارے پائپ جیہڑے ہن اسے طرح رنگاں نے بالکل اندر فکس ہوئی جاسن، تاکہ اگر جس لے کنکریٹ پوے تے ڈیمیج نہ ہون۔ اے سامنے پوری لائن تساں کی نظر اچھنی پی ہے، ٹھیک ہے، اے بالکل لیول کر چھوڑیا ہوا ہے، اور اس نے اندر تکو تساں ایک سٹیپ نے اندر تقریباً چار تو پنج پائپ جیہڑے نا، او انہاں کی بالکل لیول کیتا ہوا ہے، اور انہاں نے اوپر جیہڑے نا لوہے نے رنگ جیہڑے او وی لائی چھوڑے نے۔ کیبلاں جیہڑیاں ہونیاں، جس طرح کہ تساں کی میں اس تو پہلے وی دسنا رہیا کہ کوئی وی جیہڑا برج ہونا نا، اس نے اندر مین کردار ادا کرنیاں، کیونکہ سمپل ایک جیہڑا بیم ہونا نا، اس کی بنائی کے تے اوپر نہیں رکھی چھوڑنے، بلکہ انہاں نے اندر جیہڑا کیبلاں پانے اور انہاں کیبلاں کی سٹریس کرنے اور پھر انہاں نی گراؤٹنگ کرنے، جس طرح کہ تساں اے پہلے پروسیس سارا تکیا ہوا ہمارے چینل پر۔ اور ایہہ سیم سٹیپ ہونا ہے، جس نی وجہ تو جیہڑا بیم ہے نا، او اپنی جگہ پروں ہلنا نہیں ہے اور اسے جگہ پر فکس رہنا ہے، چاہے اس نے اوپر کتنا وی وزن ہوئے یا خدا نخواستہ اگر کوئی زلزلے نا جھٹکا وی ہونا ہوئے تو او جیہڑا بیم ہونا نا، او اپنی جگہ پروں نہیں ہلنا۔ اس تو علاوہ تساں کی پتہ ہے کہ لوڈ برداشت کرنے واسطے وی اس نے اندر جیہڑیاں پورٹ بیرنگ لائیاں گئیاں اور چار پورٹ بیرنگ جیہڑیاں اس بڑے بیم نی بیس اچ ہن، دو جیہڑیاں آخری ٹرازم اپر اور دو جیہڑا اس تو پچھلا ہے، تے چار جیہڑیاں پورٹ بیرنگ اس نے اپر لائیاں اس سائیڈ اپر، میرپور سائیڈ، اور چار ہی جیہڑیاں پورٹ بیرنگ ہن او اسلام گڑھ سائیڈ اپر لگیاں۔ اور جس لے خدا نخواستہ اس نے اپر کوئی بہت زیادہ وزن ہوسی، اگر لوڈ ہونا ہوئے تاں تاکہ جیہڑا پورا جیہڑا برج ہونا نا، اس نے اندر لچک آئی جانی ہے۔ اے تساں تکن لگے ہو کتنا خوبصورت ویو لگی رہیا ہوا ہے۔ بالکل جناب، ایک لائن اپر جائی رہی ہن۔ اجے جس لے اے فکس ہوئی جاسن، کافی جگہ پر جیہڑا نا تکن لگے ہوسو کہ سریے نے اندر وی انہاں کی پان لگے۔ منگلا ڈیم نا پانی، جس طرح کہ میں تساں کی سٹارٹنگ وچ دسیا ہوا کہ بہت تیزی نال لہنا پیا، اور انشاءاللہ اور ہوئی سکنا کہ کچھ دیہاڑیاں تک جیہڑا نا بالکل پانی اتھوں جیہڑا نا بالکل نارمل اپنے روٹین پر لگا جاسی۔ جیہڑا بڑا نالا ہوئے نا، جیہڑا بالکل اینڈ پر، اس نے وچ لگا جاسی پانی، اور جیہڑا پلین ایریا ہوئے اتھوں سارا پانی ٹلی جاسی۔ اور ادھروں تکن لگے اساں ہن بیس آلی سائیڈ۔ تے اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ جیہڑی ہے رٹھوعہ ہریام برج نی۔ تے میں کوشش کیتی ہے کہ جتنی وی انفارمیشن اور جتنا وی ورک ہے، او تساں کی ڈیٹیل نال اتھا دساں۔ انشاءاللہ نیکسٹ جیہڑا وی اتھا پروسیس ہوسی، جس طرح جس طرح اے کم اگے چلنا جاسی، انشاءاللہ تساں کی اس نے نالو نال جیہڑا نا میں گائیڈ کرنا رہساں۔ اور اج نا بڑا سپیشل ولاگ سی، ڈے نائٹ ولاگ سی۔ امید کرنا کہ تساں کی اے ساری انفارمیشن جیڑی ہے اور اے سارا ورک تکی کے تساں کی بہت اچھا لگا ہوسی۔ تساں ساریاں نے پیار محبت نا بہت شکریہ۔ اور اگین جیڑی ماڑی ریکویسٹ ہونی ہے کہ 3K جیڑے ماڑے سبسکرائبر ہن، او الحمدللہ پورے ہونے آلے ہن، اور اے سارا تساں نا پیار محبت اور تساں نی سپورٹ نی وجہ توں ہے۔ تے لہٰذا کوشش کرے کرو کہ ماڑی ویڈیو کی جیڑا نا شیئر وی کرے کرو، تاکہ زیادہ توں زیادہ جیڑے بندے نا او اس سارے سٹیپ کی تکی سکن اور انہاں کی پتہ لگے کہ جناب کشمیر جیڑا اتنے سالاں نا بند منصوبہ سی، او وی آخر مکمل ہونے آلا ہے، اور انشاءاللہ 2026 چ مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ اسے نال اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اجازت دیو، تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔